ما غۇلجىدا بالىلار بىلەن ھاراق ئىچىپ قالدۇق. بىر ئاداش ھاراق تەڭ دېسەم، ئىچمەيمەن، قولامدا رول بار دېدى. قايتقاندا بىللە قايتتى، قارىسام بىر ۋېلىسىپىت يۆتكەپ كېتىپتۇ. ماۋۇ قاتناش ئالدىدا تۇرسام، بىر ئاداش مۈرەمگە ۋاقلا قويۇپ، بىيە، بىيە دەيدۇ، بىيە مۈرەم دېدى. ماۋۇ قىران بۈركۈتنىڭ ئالدىدا بىر ئاداش، جەنۇبلۇق ئاداشكەن، ياپىلاق شاپتۇل سېتىۋېتىپتۇ. مەن غۇلجىنىڭمۇ، كورلىنىڭ نەنىڭ شاپتۇلى بار دېسەم، پىپانە. غۇلجىدا بىر دوكپال كېتىپ بارسا، موتور جوتونىڭ تۇتۇۋاپتۇ. پىراۋاڭ قېنى مانا دەپتۇ. بېشىڭدا قالپاق يوق دېسە، دۈمبەم تۇمان دېگەن. ماۋۇ ياقۇپ مەينەت دەپ بىر چاقچاقچى بار غۇلجىنىڭكى. ئۆزى كىچىك سورۇندا بولىسىكەن، مانا تۆگە سۈت تاپالمايۋاتىمەن، نەدە باردۇ دەيدۇ. بىزنىڭ مەھەللىدە بىر دوك ئايال بار، ئېمىپ باقامسەن. قەشقەرگە كېتىپ بارسام، يول تۆپىسىدە بىر ئايال گۆشنان سېتىۋېتىپتۇ، قانداق سېتىۋاتىدىلا دېسەم، ئۆلتۈرۈپ سېتىۋاتىمەن. ئۆتكەندە بىر ئايال چۈش كۆرۈپ قاپتۇ، تۇغلۇق دەيدۇ. نېمە دېسەم، چۈش كۆرۈپ، چۈشۈمدە قارا بېسىپ قاپتۇ مېنى دەيدۇ. قانداق قارا بېسىپ، قانداق چۈش كۆرۈپسىز دېسەم، باشتا بىرسى كېلىپ ئىككى پۇتۇمنى چانىۋەتكۈدەك، كېيىن ئىككى قولۇمنى چانىۋەتكۈدەك، كېيىن بېشىمنى چانىۋېتىپ، كالتەك قىلىپ قويغان، بۇ قانداق چۈش دەيدۇ، بولۇسكام چۈشە قاپسىز دېدىم. قايسى كۈنى سەيشىخانىسىدا كېتىپ بارسام، بىرسى يېنىمغا كېلىپ، مۈرەمگە پاق قىلىپ قويۇۋاتىدۇ. مۇنداق قارىسام، 17 ياشلىق بالا. ئەسسالامۇئەلەيكۇم ئاكا دەيدۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام ئۇكا دېسەم، شىنجاڭدا شۇ قانداق ئەھۋال بولدى دەيدۇ. تىرىشساڭ بارسەن دېدىم. ۋە بىر دېھقان مال بازىرىغا كىرىپ، 2000 كويغىمۇ ساتالمىغان بىر ئات باركەن. بۇ ئاتنى قولاپ، ئاۋۇ دېھقان ماڭا يۈگەش ئات كېرەكتى دېيىشى، 2000 كويغا ساتالمىغان ئاتنى دېھقاننى ئالداپ 5000 كويغا سېتىپتۇ. بۇ دېھقان خۇشال تۇرۇشىغا 3000 كويغا بىر كالتەكنى كۆرسىتىپ قويۇپتۇ. ما ئاتقا چۈشىدىغان كالتەك دېگەندىكىن بولىدۇ دەپ، 5000 كويغا ئاتنى، 3000 كويغا كالتەكنى ئېلىپ، ھارۋىغا قېتىپ ھايداپ قاپتۇ دەيدۇ. گۇڭلا قويىدىكەن، 1 مېتىر مېڭىپ توختايدىكەن دەيدۇ ئورۇن ئات. گۇڭ، گۇڭ، گۇڭلا قويسا، 2-3 مېتىر مېڭىپ توختاپ قالىدىكەن. بىر ۋاقىت ئۇراي دەپ تۇرۇشقا بۇ ئات نېمىدىن ھۈركۈگەن، تۆت پۇتلۇق دېگەن چېكىتىپ قالغان، تىرە دېسىمۇ توختىمىغان، پۇت تۇرمۇش قىلسىمۇ توختىمىغان، يۈزلەرنى تارتسىمۇ توختىمىغان، بۇ ئاتقا نېمە بولغان دەپ ھارۋىنىڭ كەينىگە قارىسا، ياقۇتنى چىقىپ قاپتىكەن دەيدۇ. گوكانىڭ گاز چاقمىقى ئۆلۈك ۋاي گوممىلا ئېتىلىپ كېتىپتۇ. سىرتتىكىلەر ۋاي نېمە بولدى دېسە، ئاگۇينىڭ ئۇدۇلىنى يادىۋاتتى دېگەن. پىچاق بارسام، بېلىق تارتىپتىكەن، قانچە دېسەم، بەش كوي دەيدۇ، ئۈچ كوي بېرەي دېسەم، مانا شۇ ئېرىقتىن تۇتۇپ يېسۇن دەيدۇ. بىر ئاشخانىغا تۆت ئايال كىرىپ، بىر تېز تاماقخانىسىغا، بىرسى بالىسىنى ئېمىتىۋاتسا، فۇيالا بالامنى ئېمىتمە دەپ، بۇ ئۆزۈڭنىڭ بالىسىنى دەپ ئېمىتمەيمەن دېسە، سىرتتا ئىچىملىككە چىقىپ بولمايدۇ. بىر كەچ كېتىپ بارسام، بىر ئايال دۈملىۋېتىپتۇ كوچىدا، قېرى ئايالكەن، ئاستا كېلىپ يۆلەپ قويسام، قوپلا ئامىن دەيدۇ، ياتىۋەرسىلە. بىر ئۈچ-تۆت قازاق ئادەم بىزنىڭ ئاشخانىغا كىرىپتۇ، پېتىر مانتىدىن 30نى دەپ. مەن دارى-دەرمان چېچىپ بەرسەم، ياندۇرۇپ چىقىپ، نېمە بولدى دېسەم، ئۆگزىڭ توپا چۈشەمدۇ دەيدۇ. ئاي، ياقۇپ مەينەت بىر كۈن مەست ئۆيگە كىرىپ، ئەينەككە قاراپ ئەجەب قورقتۇم دېگەن. ھاي، ئۈرۈمچىدە ئىليار دەپ بىر بالا باركەن. ھەممە يەر تىترەپ، 21 كۈندە غۇلجىدىن پىيادە كەلگەن. قاچىمىش چاقچاق قىلىدىكەن ئۇمۇ. قارىسام، بىر كۈنى ماڭا چاچراۋاتىدۇ بۇ گۇي. ئاپاڭ يەر تەۋرىگەن تۇغۇپتىكەنسەن، پاپايا. كېيىن گوسكوڭلۇدا مېڭىپتۇ-دە، چوڭ سۇغا چۈشۈپ قاپتىمەن. مەدەنىيەت ئىنقىلابىدا بىر ھەربىي بىر قىز بىلەن يۈرۈپتۇ-دە. يۈرۈپ، بۇ ھەربىي قىزنى بىر جايغا ئاپىرىپ سۆيۈپ قويۇپتىكەن. ئاچچىق كەپتۇ، ھەربىي تۇرۇپ مېنى سۆيۈۋاتساڭغۇ دېسە، خەلقنى سۆيۈپ ھارماي نېمە؟ مانا روزى توخۇنى بىلسە، تۆمۈرخاننىڭ دادىسىنىڭ لەقىمى توخۇ. يا ئاكا، ھەممىسى گاڭگوغا چىقىۋاتسا، سەن چىقساڭ بولمىسا، مەن نېمىگە چىقاي دەيدۇ. داپەرجىگە چىقماي. بىزنىڭ ئاشخانىغا سېمىز بىر ئايال كىرىپ، لەغمەن دەپ جامەن دەيدۇ، خوتۇن كىشى جامەن دېگىنى ئاڭلاپ باقمىغان دەيدۇ. دېسەم، يەنە جامەن دەيدۇ، دېسەم، ئاپىرىپ بېرىپ تۈزسەم، نېمە قىلىسىز دەيدۇ. ئىچىڭىز، ئۇكىڭىز يوق دېسەم، ئۆتەپ بېرەي. ئۆتكەندە بىزنىڭ غۇلجىغا قەشقەردىن بىر ئۇرۇق-تۇغقانلار چىقىپ قاپتۇ-دە. غۇلجىنىڭ بالىلىرى چاقچاق خۇمار بولغاچقا، شۇنىڭ بىلەن تۇغلۇقنىڭ ئۆيى قەيەردە دېسە، ھە، تۇغلۇقنىڭ تۇغقىنى بولغاندىن كېيىن بۇ ئادەم قىزىقچى، ھە، بىزنى گەپكە سالمايدىما دەپ، تۇغلۇقنىڭ ئۆيىنى بىلىمىز، بىر تېپىشماق دەيمىز، تاپالىسىڭىز، تۇغلۇقنىڭ ئۆيىگە ئاپىرىپ قويىمىز، تاپالمىسىڭىز بىزنى ئىچىسىز دېسە، بولىدۇ، بۇ شۇملىنىڭ تېپىشمىقى قانچىلىكتۇ دېسە، ساقى قوپاپ، ئۇنداق ئاڭلىسىلا. ئۇزۇن نېمە، تۆمۈرنىڭ ئۈستىدە ماڭىدۇ، گۈپ، گۈپ، گۈپ ماڭىدۇ. ئۇ نېمە دېسە، قەشقەرلىك تۇغقىنىم تىلىغا كېتىپ، مۇشۇمۇ تېپىشماقما؟ پويىز ئۇكا، بۇ پويىز دېسە، خوپ، جېنىم ئاكا، پويىزغۇ، پويىز، قەشقەرنىڭمۇ، خوتەننىڭمۇ دېگەن. ئاپارمىدىڭىز دەپ بىزنى ئىچىرىۋېتىدۇ دېگەندە، ئىككىنچىسى خوپ، يەنە لاۋزا تېپىشماقتىن بىرنى دەيدىكەن بۇ ئادەمنى ئەخمەق قىلىش ئۈچۈن. ئۇندىن ئاڭلاڭ. ئاسماندا ئۇچىدۇ، غۇڭ قىلىپ، ئۇ نېمە دېسەك، ئانى تاپالمىدىم ئۇكام، مانا چوقۇم تېپىپ ئالىمەن. ما ئايروپىلان دېسە، ئايروپىلانغۇ ئايروپىلان ئۇكام. تيەنجىننىڭمۇ، شىنجىننىڭمۇ دەپ يەنە بىر ئىچىرىۋېتىپتۇ. ئۈچىنچىسى بىرنى دەيدۇ، ئىشىكىنى قويۇپ توختىسىلا، ئىككىڭنى بىر ئىشىكىنى دەپ مېنى ئىچىرىۋەتتىڭلار، مەن بىرنى دەپ باقاي دېسە، دېسىلە، قەشقەرنىڭ قانچىلىك تېپىشماق چىقىدىكەن دېسە، ئاياللارلا كىيىدۇ، بەزەنلىرى تىزنىڭ تۆپىدە، بەزەنلىرى تىزنىڭ تۆۋىنىدە دېسە، قەشقەردىن مۇشۇ تېپىشماقنى چىقتىڭىزما؟ يوپكا، يوپكا دېسە، جېنىمنى قىلدۇرۇپ، يوپكىغۇ يوپكا، ئاپىڭىزنىڭ ئاچىڭىزنىڭ. ئۆتكەندە كونسۇل كوچىدىكى مەسچىتكە جۈمە كۈنى كىرىپ قالدىم-دە. ياش تالىپ ئادەمكەن. مۇشۇ بالىلار دېگەن ماختاپ قالدى. قاراڭلار، ئۈرۈمچىنىڭ بالىلىرى دېگەن ئوڭۇشلۇق كېتىپتۇ. مانا يەتتە رەكەت ھەممىسى قوپ، ياش بالىلار. ھە، مۇشۇ بالىلارنىڭ بەزىلىرى گۇناھ ئىشلارنى قىلىپ قويدى، ئۇقمايدۇ. شۇنىڭ ئۈچۈن تەلىم بېرىپ قوياي. مۇشۇ ھازىرقى ياش بالىلار خوتۇننى ئېلىپلا، ئىشنى تۈگىتىپلا، بىر سۆيگەن سودا باش كۆزىنى يۇيۇپلا قويۇپ، مەن پاك بولدۇم دەيدۇ. ئۇنداق قىلىپ پاك بولۇپ كىرمەيدۇ. بۇ ئوتنىڭ دوزىخى بولىدۇ. سۆيگەن سودا تەرەت ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن باش كۆزىنى يۇيسا، جەننەتكە كىرىدۇ. بىز بىر ئازغان بىر تالىپ باركەن، ئىمام ئاكا، ئاۋۇ توغرا، ناۋادا ھېلىقى ئىشنىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتسە قانداق بولا دېسە، ئۇ دېگەن جەڭ شېھىت كېتىسە دېگەن. ئارمان رېستوران ئاچقان، تۆپىسى ياتاقتا، بىر قىز، بىر ئوغۇل كەپ، ئاكا، ياتاقتا ياتساق دەيدۇ. مەن غۇلجىنىڭ ۋەزىيىتى ئۈچۈن قىزىل قەغەز بولسا يېتىڭ دېسەم، ئاكا، قىزىل قەغەز ئۆيدە ياتمامتۇق دەيدۇ. ئەنە چىش ئاغرىپ دوختۇرخانىغا بېرىپتىكەن، ئۇندا چىشىڭ قارا دېسە، ئۆيدىكىلەر چىشىڭنىڭ ئېقىنى خەققە كۆرسەتمە. بىر مېھمانخانا بالا توي قىپتۇ، نىكاھقا كىرىپ، قارىمنى ئالدىڭىزما دېسە، توڭيە دېدى. يەنە نېمە دېمىدى؟ مانا غۇلجىدا بىر چاقچاقچى بالا ئۆلۈپ كېتىپ، شۇنىڭ بىلەن مەن ئۆيگە كېلىپ دېدىم، مەن ئەللىك كىرىپ قاپتىمەن، چاقچاقچىلار ئۆلۈۋېتىپتۇ، ماڭىمۇ كېلىپ قالغان ئوخشايدۇ دېسەم، ئۆيدىكىلەر ئىككى-ئۈچ كۈن تۇرۇپ تۇرۇڭ، بىر چېيىم بار. ئۇكامغا يازغان شېئىرىي چاقچىقىمنى ئوقۇپ بېرەي. بولۇس ئۇكامغا. كالتە-كالتە يۇمۇردا خەلقلەرنى كۈلدۈرۈپ، نېسى قىلماي نەق پۇلدىن بىرەر يۈز مىڭ تاپتىڭمۇ؟ يا غۇلجىغا بارماستىن ئۈرۈمچىگە ئۆزلىشىپ، ئايالىڭغا بولۇسكا پارچىسىغا قالدىڭمۇ؟ كالتە يۇمۇر چولپانى بولۇسكامنى بىلگەنلەر، كۆرۈش ئۈچۈن ھەر دائىم ئارمىنىڭنى يەيدىكەن. كۆيۈپ ساڭا يەڭگىمىز سېنى ئۇزۇن دېسىمۇ، بىلمىگەنلەر ئارقاڭدىن بولۇس كالتە دەيدىكەن. بەك ئورۇنلۇق گەپ سۆزۈڭ مەكتەپ يۈزى كۆرمەستىن. يۇمۇر سۆزلەپ سەن ئۆزۈڭ يا دىپلوممۇ ئالمىدىڭ. ياش بالىلاردىن قېلىشماي كىيىنىشىڭ ئۆزگىچە. 60 ياشتىن ئېشىپمۇ شۆشەنلىكتىن قالمىدىڭ. دېرىزە قاچۇرامدىم بۇ. جىق خەلقنى كۈلدۈردۈڭ ھەر سورۇندا ھودۇقماي. ئاتا قىلدىڭ بىزلەرگە تېگى چوڭقۇر سۆزلەرنى. ھەر بىر قىلغان سۆزۈڭدە يوشۇرۇنغان جىق مەنا، قامچىلىدىڭ يۇمۇردا ئۆزى داپشاق يۈزلەرنى. كونىلارمۇ دەپ ئۆتكەن، كېلىپ كېتەر دۇنيا بۇ. ساۋاب ئىشنى جىق قىللى، ئۆمرىمىزمۇ چەكلىككەن. ئوينىساڭمۇ ئوينىغىن ساۋاب ئىشنى ئۇنتۇماي. سورۇنۇڭمۇ جىق سېنىڭ، بېرىلمىگىن رەڭلىككە دەيدۇ. ھېبى بىلەن تۇداغۇن ھېسامكاملار بىرلىشىپ، قىز چاقچاق سورۇندا جىق خەلقلەر سۆيىدۇ. پەرەپ ھاجى ئەكرەممۇ ئەخمەتجانلار يۇمۇرنى، سۆزلىسىمۇ خەلققە كالتىسىغا كۆيىدۇ. قېرىپ قالغان ئاناڭنىڭ دۇئاسىنى ئېلىپسەن. ئۆمرى ئۇزۇن بولسۇن دەپ سەن ئاللادىن تىلىدىڭ. سەن دېمەكلىك جىق دوستۇڭ چۈشۈپ قالدى ھاسىغا. كۆز تەگمىسۇن بولسىغا شۇنداق پاكىز قېرىدىڭ دەيدۇ. 30 ئوغۇل گۈلى بوپ، چولپان بولۇپ تونۇلدۇڭ. يۇمۇرلىرىڭ بەك قىزىق، سەن مەڭگۈگە ئۆلمىگىن. قانچە يازساق ئەرزىيدۇ، پەخىرمۇ سەن بولۇسقا. ئوخشىتىشلار بوپ قالسا، مېنى قاغاپ يۈرمىگىن. بىر شېئىر خەت بىلگەنسەن، مەن بىر ئوقۇپ باقاي. تۆمۈرخانمۇ؟ ھە، شۇ ياخشى. مۇشۇ ئاغرىقچان بولغاچقا، مۇشۇنىڭ ئورنىغا ئىنىسى ئېلىۋاتىدىغۇ. ئۇنداق ئوخشىتىپ قالساق دەيمەن، ھاراقنىڭ ئورنىغا ئۆلگەنلىك قەسەم ئىچمەي. ھاۋا يېتىپ قالدى، مايسا قايىق. ھاڭتاڭ كەلگۈ بۇ. يا، ئۇپاجىتۇن كەل. بەشىنچى قەۋەت تۈزۈك ئۇلانمايدىغان ئوخشىمامدا؟ ما گېپىڭىزنى لەييا قۇرۇۋەتسەك بولىدىكەن. بولسۇن، لەييانى تاپالماي قالدى. خۇمايشەن دەيدىغۇ. ئەمما ئۇيغۇرچە گەپ چۈشمىكەن دەپ. دىۋاننىڭ بوبايكىمۇ، زىنخىنەمنىڭ كوزۇرمۇ؟ ئەمما ئەمەس، بەگنى نېمە ئىكەن؟ ئاشتاق بازارنىڭ 11 بولسا دەيمەن، يېنىڭدىكى قول كاماز قۇرۇۋالىدۇ. ۋاي، يېنىدىكىسى ۋارتا. كىم 2000 كاراق بەرسە ۋارتانى ئېچىدۇ. مەن شۇنى ما، چېچىنى سالسا توشقاندا ياساتمايدۇ ماۋۇ. 10 كوينى تېجەيمەن دەپ، سېمونت يەي يانتوش قىلىۋاتقان. نېمە سەن ئولتۇرۇپ كەتتىڭغۇ؟ دابەرجاس قېچىپ بېرىدىغان سەيدە قىلىپ. قايسىدۇر قوپۇپ قالغان، مېنىڭ قېشىمدا بولغان ۋاقتى ماۋۇ. ۋاي، شەھمەت تاختىسىغا دەيمەن. يوق، چايسىلام چىككىدە ئاچچىق كەلگەن قازاقىستان دۆمبىسى. سەن ئاللاغا سېمىز ئىكەنسەن دېمەي. مەن ئازراق سەمەسەڭ باش ئايىغىڭ تاقىلمايدۇ. ھە، يېنىدىكىسى مانا ئۇيغۇرنىڭ گېپىنى ئۇيغۇرغا توشۇيدىغان. مەن مۇنداق ئولتۇرۇپ يۈرسەم، يوقالغان قەدەر. يەنى بۇرۇتلۇق تۇڭگاننى بىرسى ئولتۇردى. نېمە بۇرۇتمۇ يا؟ يۈز كۆزۈڭنى سۈپۈرۈپ بۇنداق قىلىپ. بۇرۇت ئەمەس، ھە؟ ماڭقىش كەتمىسۇن دەپ قويۇپ قويغان تۇغقان. چاۋاكنى چېلىۋېلىپ، مېڭەڭ ئېقىپ كېتىپ تۇرسۇن. قولتۇقنىڭ ئۈستىدە مېڭەڭ كۆچۈرۈپ ئالساڭ. بۈگۈن كۆزۈڭ دەيمەن، چىكىتى ئېلىپ قاپتۇ دەيمەن. بورتنىڭ تېشىنى كىرگۈزۈپ ئالمىغانسەن. مانا مىللەتلەر ئىتتىپاقلىقىنى ياخشىلايمىز دەپ، مانا يەرمەمەت خەنزۇدىن بىر نەك بوپتۇ. خەنزۇدىن تۇتسۇنمۇ؟ بۈگۈن خەنزۇلاردا مانا نى قولىما، ئىچىڭ قولىما، يەيدىغىنىڭ جىڭ بولمىدىما؟ ئامىسۇ، جىڭ مورىمىن جىڭ بوتەي پۇتۇم تاتلىزەي، بولسىقام ئېپەندى ماڭا بىر موما قەي دەيدۇ. سەن ئۇنىڭ بۇتتەك ئولتۇرساڭ، ئۇنداق قاراڭغۇ قىلىپ ئولتۇر، ھە؟ ھېلى بۇ تاكسىدىن قاچقان ياڭيۇدەك قىلىپ. نېمە دېگەن ئورۇق بالا؟ مانا شۇ، دېيىشەندە ئورۇق ئىكەنسەن جۇما. ئەمما تاماقنى ئۆزى يېمەيدۇ ئاۋا. ئۆيگە توشۇپ ئۆزى ئورۇقلاپ كەتكەن. سورۇننىڭ ئاخىرىغىچە ئولتۇردۇق، سورۇن تۈگىسە دابو قىلىمەن دەپ. ھە، چەت ئەلدىن كەلگەن مېھمىنىمىز ماۋۇ. چەت ئەلدىن كەلگەن ماۋۇ. كاۋا چېچىكەن. ئانا، غېنى باتۇرنىڭ ئەۋلادلىرى بولىدۇ ماۋۇ. غېنى باتۇرنىڭ ئەۋلادلىرى. سەن دەيمەن مۇشۇ قىشلىق ئوتۇيلى بارنىڭ دەيمەن. كۆمە قالاپ بېرىدىغان قالدىڭمۇ يا؟ بىز قوي ئۆتەلمەيۋاتساق، ماڭا ئېلىۋالغىن. ئاكامنىڭ ئىشى ئۆلگۈدەك ئىچىۋاتىدۇ. مۇشۇ ساقچىدا ئىشلەيتتى، ئۆكۈنۈپ چىقىرىۋەتكەن ساقچىلىقتىن. مۇتەخەسسىس كېسىۋەتكەن خوتۇنلارنى ماڭا تونۇشتۇرۇپ. ھە، تۈرمىنىڭ پۇلى كەلدى جۇما. ئۈچ بالا تاپقانتى مۇشۇ تونۇشۇپ بەرگەن خوتۇندا. مەيتىسى 17 يىللىق دەپ چۈشتى يەرگە. سەن ئۇنداق ئۇزۇن دەيمەن. سەن ئىشىك ئاغزىدا جىق قىلساڭ، بېشىڭ داۋازاق چۈشەر. ئۈرۈمچىنىڭ ئاتاقلىق يازغۇچىسى بار بۇ. دەھشەت يازىدۇ. مۇشۇ يازغان روماننى ئوقۇيتتى، تۆت ئادەم ئۆلۈپ كەتتى. پەشىرە چېكىشنى قويۇۋاپتىكەن، نەپەس ئېچىپ ئۆلۈپ. مۇشۇ يازغۇچى. مۇشۇ خەتنى ئۇششاق يازىدىغىنىدا، قەلەمنى چۈپەيلى قىلىپ ماۋۇ. يوغان يازساڭ بولامدۇ دېسەم، ئوقۇغان ئادەمنىڭ كۆزى كېرەك ئىدىكەن دەيدۇ. مانا، خورەكتە چىقىرىدىغان. ئاشخانىنىڭ ئۆزى يېمەستىن ساڭلا بېرىپتىكەن. قوشۇق بىلەن يېمەيدۇ جۇمۇ. ئۇ دوست ئەكەپ بېرىدۇ. كەتمەن ئۇنى ئاپىدۇ ئاغزىغا. مانا شۇ ساقچى، ئۇنداق ساقچىلار-دە ماۋۇ. مۇشۇ ئۆيدە قاتۇنلارنىڭ ئۆيىدە ئۇخلاپ قالىدۇ ماۋۇ. سېنىڭ كۆز ئالدىڭدا كىچىك دەيمەن. يەتتە كېسىۋالغان. ئەمما كامىلكاننى تونۇيسىلەر، ئۆزىمىزدىن بۇ 10 ياش كىچىك ئىنىمىز بولىدۇ بۇ. 30 ئوغۇلنىڭ گۈلى. ھە، مۇشۇنداق ئىچىگەن بىز بىلەن تەڭ بۇ. بىر كۈنى خەقنىڭ ھارىقىنى ئىچىپ قېرىپ كەتتى بۇ. ھە، ئىنىمىز. ئۈرۈمچىدە چىن گۈزەلنىڭكىگە چىققان ماۋۇ. سۇ ئوينايدىغان بولسا بىر جايدا توختىماي پىرقىرايدۇ. بىر كۈنى بىر قىز دوست ئاجرىشىپ كەتتى بۇنىڭدا، قاس چىقىرالمايدىكەن. ھاراق قۇيىدۇ ماۋۇ. دادىسىغىمۇ مۇشۇ قۇيۇپ بېرىدۇ ھاراق. سىڭە دادا، بىرنى سوقا سالدۇرۇپ. سەن نېمە قىپقىزىل دەيمەن. دۆلەت بايرىقىدەك قىلىپ. بولۇسكامنىڭ مېڭىسىدا ئولتۇرۇۋالساڭ، دەپتۇ دېگەن بايراق. نەزەرىڭدە كىچىك ئاپامنىڭ بالىسى. ھە، بۇنى ئوقۇش دېيىۋەرسەم، كىچىك ئاپام ئۆيگە كىرگۈزمەيدۇ. ئۈرۈمچىگە تالاغا قالمايدىغان ئوخشايدۇ. سىز كۈلۈپ ئولتۇرۇڭ جۇمۇ. يەنە يوقاپ كېتىدىغاندەك قىلماي. ئۇسسۇلنى مۇشۇ دەھشەت ئوينايدۇ ھە. يەردە يۇتۇنلاپ، يېتىۋېلىپ تۇرۇپ ئوينايدۇ. بىسىپ ئوينايدىغىنى بار. يا، بولۇسكامچۇ؟ ھە؟ بولۇسكامچۇ؟ بولۇسكام ئۆكۈنۈپ، بىر يول بەرگەنتىم، چاناپ-چاناپ ئالتە قىلىۋاپتۇ. پۇلۇڭ يوق. كىيىپ باشقا جاھاننى ئويناي دېسەڭ پۇلۇڭ يوق. ئۆز زورۇڭغا بىر قېتىم كۈلەي دېسەڭ پۇلۇڭ يوق. ۋاقتىڭ توشاپ سېنىڭكى كېلىپ قالسا ئەزرائىل، ئاخىرەتكە كېپەنلىك ئالاي دېسەڭ پۇلۇڭ يوق. بۇ پانىيدە خەجلەيسەن قىز-چوكانغا ھارماستىن. يوقلىغىلى ئاناڭنى باراي دېسەڭ پۇلۇڭ يوق. بۇزۇپ چېچىپ ھەر كۈنى ھاراق دېسە پۇل تەييار. تۇغقانلارغا دەستۇرخان سالاي دېسەڭ پۇلۇڭ يوق. قىمار ئويناپ سەن ئۆزۈڭ بىساتىڭنى ئۇتتۇرۇپ، يېتىملارغا ساخاۋەت قىلاي دېسەڭ پۇلۇڭ يوق. سىياھ چۈشسە خۇش بولۇپ، چۇ چۈشكەندە بوپ قاتىل. سوتقا چۈشۈپ ئۆزۈڭنى ئاقلاي دېسەڭ پۇلۇڭ يوق. بالا-چاقاڭ بار ئۆيدە بار يوقىنى تۈگىتىپ، ئوتۇن ئېلىپ بىر قېتىم قالاي دېسەڭ پۇلۇڭ يوق. قىلماي تۇرۇپ ياخشىلىق بار يوقىنى تۈگىتىپ، ئاتا-ئاناڭنى ھەرەمگە سالاي دېسەڭ پۇلۇڭ يوق. سۈرۈپ قۇرۇق خىيالنى لەيلەي دېسەڭ ھاۋادا، ئۇچىدىغان قاناتنى ئالاي دېسەڭ پۇلۇڭ يوق. توۋا قىلىپ سەن ئەمدى ئۆتەي دېسەڭ نامازنى، بىرەر پارچە جايناماز ئالاي دېسەڭ پۇلۇڭ يوق. ئەيش-ئىشرەت بىز ئۈچۈن تاشقىنلىقنىڭ بەلگىسى. كىر بويۇڭنى بىر قېتىم يۇياي دېسەڭ پۇلۇڭ يوق. دېھقانلارنى ياراتماي يەتمەي ئۇنىڭ قەدرىگە، ئەمدىلىكى نانغىمۇ توياي دېسەڭ پۇلۇڭ يوق. ئۆگۈن ئۆلۈپ نېشىنى ھوكۇل قىلىپ ئاقنى سەن. يۇقتۇر ئۆلۈپ ئەيدىزنى ئۆلەي دېسەڭ پۇلۇڭ يوق. ئۇنتۇل قىلىپ پۇشتۇڭنى تۆكۈپ ئەلنىڭ يۈزىنى، شۇ تۆكۈلگەن يۈزلەرنى كۆرەي دېسەڭ پۇلۇڭ يوق. رەڭلىك دېسە جان پىدا ياتاقلاردىن چىقماستىن. ئايالىڭغا قولۇڭنى سۇناي دېسەڭ پۇلۇڭ يوق. شەرمەندە بوپ كوچىدا ئۆلەي دېسەڭ ئاخىرى، ئۆز-ئۆزۈڭگە گۆرۈڭنى كولاي دېسەڭ پۇلۇڭ يوق. قاراڭ، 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 قاراڭ. قامچىنى ئۈچىنى ئىچىۋەتتى، ناخشىچىكەن بۇ. سازنى قىلىپ بولۇپ، يەنە ئۈچ قېتىم ئىچتى بۇ. سەن ناخشىچىمۇ، ئىچىڭ سۇنغان قويمىسا. ئەينى داكى ئەۋەتتىم. سكرىپكا قىلىپ چالدى، چالمىغىنا دېسەم، نېمە بولدى دېدى، يامان سېگىم كەلدى. بىر دەنتىدە بىر ئايال چىقىپ بېرىپ، كۆزى يورۇپ قاپتۇ-دە، بۇ ئايال يىغلاپ، قانداقمۇ قىلارمەن، بۇ دەنتىدە تۇغۇپ قالسا، بىر دوختۇر 3 يىلنىڭ ئالدىدا بىر ئايال دەرۋازىنىڭ ئالدىدا تۇغۇپ قويغان، ئاشۇ مەنتىم دېگەن. ما تۇتاخۇن پاكانىڭ بالىلىرى پاكا تۇغۇلۇپ قاپتۇ، ئايالى بەك يوغان. كېچىسى بالىلىرى يىغلاۋېرىپتۇ، توك يوق. بالامنى توسقىنى ئەچىتتىم دەپ، ئايالى تۇداغىنى توسقىنى ئەچىتتى. ئۆزىگە دېسەم، تازا سىيىۋاپتىمەن. ئۇمۇ پاختىدە ئوخشايدۇ. ئاقسۇدا يامغۇر ياغمايدىكەن، بىر ھەپتە يامغۇر ياغمىسا، بىر-بىرىگە تۈكۈرۈپ ئوينايدۇ. ماشۇ قىزىق گەپ دېگەن جەمئىيەت. ماشۇ ئەمدى جەنۇب شىنجاڭنىڭ ھەممە يەرگە باردۇق. قەشقەر پالان دېدىغۇ، ئادەملەر قاتتىق مېھماندوست ئىكەن. كەم بولغىنى بولسۇن، بىز قوي سويىدىكەن، ۋاي پالانچى كەپتۇ دەپ. ما سودىگەرلەردە سەل ئاچچىق گەپ قىلىپ قويىدىكەن. قەشقەردە بىر گاڭسىلارنى كىيسەم، ۋاي كىيىپ باقسىلا دېدى، كىيسەم كىچىك كېلىپ قالدى. يېشىۋاتسام، ئالمايمەن، كىچىك كېلىپ قالدى دېسەم، مۇنچىغا چۈشەملا. مۇشۇ بىزنىڭ خەنزۇ بازىرى دەپ بىر يۇرت بار. مەن ئەتىگەندە بىر ھاراق ئىچكەنگە پاچاق يەپ بارسام، ئۈچ-تۆت يېتىمچى بولىسىكەن، قوينىڭ بېشىدىن ئەپ بەرمەمسىز دېدى. بەش قوي، بىر باش. ئىككىنى ئەپ بېرىپ، مەن تىلىغا ئېمىراق ئېلىۋالسام، قويۇڭنىڭ بېشىنىڭ تىلى يوققۇ دېدى، كېكەچ قوي ئىكەن. بىر قولى يوق، بىر ئاداش بىزنىڭ ئاشخانىغا كىرىپ، ئامىن دېدى. بىز قولاڭنىڭ دۇگانىسى تېگەمدۇ دېسەم، سەن يېرىم ئاسا دېگەن. ئۇ تۇداغىنىڭ قولى تېگىلا كالتە. ھېيت نامىزى تەرەت قولى يەتمەيدىكەن ئالدىغا. سۈپۈرگىنى چىلاپ ئۇرۇر دەيدۇ. ما كۈيتۇڭدا بىر ئىنىمىز بار، نەدە دەيگە مۇختەر دەپ مەيلى دەيلەر سول دەيدىغان. كۈيتۇڭدا ماشىنىسى ھەيدەپ ئۈرۈمچىگە داۋالانغىلى كەپتۇ بۇ. دوختۇر تەكشۈرۈپ، سەن قان بېسىم، قان قويۇق ئىكەنسەن، كۈندە كەيچىلەپ مېڭىپ ئەتسەم، ماشىنىسىنى دوقۇپ كۈيتۇڭغا يېنىپ كەتتى دېدى. تۇداغىن پاكاغا ھېلىقى مېيىپلار ماشىنىسىدىن بىرنى ياساپ بېرىپتۇ. كىچىك، باغچىلاردا ئوينايدىغان. بىر جوتۇڭنىڭ مۇنداق قىلىدىغۇ، يولدا قىز تېگىدە ئۆتۈپ كېتىپتۇ. ھەيجان بولالماي ئۆينىڭ قورا نومۇرىنى تاقىۋاپتۇ.